ብያለሁ። አሁኑ ኢንሻአላህ ፕሮግራም ቀጣይ ጀማዓዎች ከነዚህ ወንድሞቻችን በደንብ እንማር። ልምዳቸውን ልፋታቸውን እንዲህ የደከሙበትን ያናራክን አበልጽገን የበለጠ አድርገን ኢንሻአላህ ቀጣይ ደግሞ ጠርተናቸው እንዲመጡ የምናደርግ አላህ ያድርገን። ትመጣላችሁ፣ አትጥፉ። አሁን እስቲ ከልምዳችሁ ከልፋታችሁና ከታዘባችሁት ምናልባት እንደ ፓስወርድ በደንብ ለቀጣይ ወደ ኋላ ለቀሩት የምትሉት አጠር ያለች ፓወርፉል ቃላቶችን እናንተ እንጠብቃለን። ደስታችሁንም ግለጹ። ሰላም አለይኩም። ብስሚላህ ወሰላቱ ወሰላሙ ዐላ ረሱሊላህ ወዐላ አሊሂ ወሰሕቢሂ ወዐላ ማባዕድ። ሰላም አለይኩም ወረሕመቱላሂ ወበረካቱህ። ወላሂ ዋንኛው ቤቁ ባየው ልፋታ ገሩ አሁን ዱራ ረቢ ሱብሓነሁ ወተዓላ አሲን ኑጌህ የሮ ግቢ ከነሴን ድራ ገሌ ወረጋሌ ጉያ ከነ ኑጌህ አልሐምዱሊላህ ረቢል ዓለሚን ረቢ ከነ ባየ ገለፈቱ በርባዳ ከናት ያሱና ግን ዋይ ጀማዓና ቲቆላ መሃጀው ወላሂ ጀማዓን ኩኒ ቢከንጅር ራይ ነመጅሩ ተቆቲ نفيد يدي ياداني جماعة أنا جماعة أنا أقلب جماعة أنا سرفيسة وحنيف وصوتاني جماعة كوني أنا نبي تيسي والله وانا كيدات إجابة جماعة أنا هنجا أما أنا ستهي إسني ستهي سرفيسة وحنات من جماعة كون نتجاجلات من أمودة مو والله هنجيرو جماعة خنا تعدلوا دافع أنا سكوبينا يسرق كمية إن شاء الله والله يفتنا رابني يا جماعة خنا ترانو نجواتي على منحيس كفجيس نرات باي جماعة كان جارنا تايسين إنما جماعة كنا برتي أولمن جانا براقبة جماعة أما بود اللي كان جالا جماعة تاجرنا كوبينا النبرة وني جور باتو أمس تكوفي ولا كان تجاجل باتو نتي ورنا وجين ترى جماعة كان نالو الدار رانو كان أفهم كني أدا كان سبني كني أدا كان بيفتي كني لنا أدا كان نرى اللي بركود تودا لما فيزيكال اللي وهم تمر بركود دارا وجي والثاني جماعة كوشتا تكملي ركوت كملي جماعة وجين تجاجل وجين ترى والله أكمل سبلتي في التربة لا قلتي فلا سنة الله أكبر الله أكبر كانت يا مرة مو وندا بتربة الدير يسوع يسار سلام سكبوات تيفين جماعة خنا جماعة خنا سيرفيس خدمة إيجا سبحان جماعة خنا خدموا إرجع سا إرجع بطل إرجع برتا هرولي كوكوفارت إرجع ربنا لا كبار جماعة كوني بفخر وسون تاني أكيد يونسات ترجمة كتبوا نهندينو جنة كسابو كمان سنجا جماعة نباجي جاردا باي نسجاردا ورينا مو جماعة نانجر تجرات ريت إسي مفتشيس يوم إسي مفتشيس أفضل الله تعالى رب يجريك مولي فاقون كبيرة أنا كلاس تدير برزنتاتي ما أكتدلي وركوز نتوني أفضل الله كان جالا دي مندن دو رب يجلس جاردا بيجا جبارس جاردا إن شاء الله كان بابا سلطاني كان وجيرنا جبوا نستطيع استقبال لين نجار ولتنا أبو نسكجا وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله كاتوچو በዚህ ጋር ያልቃሉ ወንድማማቾች እንደተባለው ቅድም እንደነገርኳችሁ ፍቅራችን እስከ ዘላለም ግንኙነታችን ግን እስከ ተወሰነች ጊዜ ናት። አላህ እቺን የተወሰነችውን ጊዜ አሁን ገድቧት ከአሁን በኋላ የምንለያይበት መድረክ ይሆናል። ይሄ ሽልማት ሐቂቃ ወላሂ ይሄን አይደለም። ሐቂቃ ቤተል ማላ ተሰይሜ 2 ዓመት በቆየሁበት ታውቃላችሁ፣ ኤቭሪቲንግ ሰክሰስፉል መሆን ከቻለ ቢሃይንዱ የሆነ ሰው አለ፣ ከጀርባው የሆነ ሞተር ጠንካራ ሰው አለ። ያ ቤተል ማላ ለ2 ዓመት ቆይታዬ እንድቆይ ያደረገኝ ትልቁ ጨዋታ ቅድም ሲወሳ የነበረው የቤተል ማሎች ሚንበሮች ሁሉም ሁላችሁም አላህ ኸይር ጀዛችሁን ይክፈላችሁ። ጀማዓ